پاک ایران کے سرحدی شہر تفتان کو ایک خاص اہمیت حاصل ہے۔ تفتان شہر سے سیاحوں کے لیے خوبصورت گزرگاہ ہے، جو کہ تفتان کے راستے ایران اور دیگر یورپی ممالک کو جاتے ہیں۔ پچھلے چند ہفتوں سے ٹاؤن ملازمین کی ہڑتال کی وجہ سے شہر میں صفائی ستھرائی کا فقدان ہے۔ بالا مئے ہمے اپیل انت کہ دفتان یک انٹرنیشنل شہرے، اے شہر باید صفا بی۔ انٹرنیشنل شہرے، ڈن ءِ سیاح کاینت شدا گوزنت، اے شہر باید صاف ستھرا بی۔ نوں شمے ٹاؤن ءِ ہڑتال ءِ وجہ تفتان شہر کچرے ڈیرے جوڑ بوتہ۔ شہ حکام اعلیٰ مئے ہمے اپیل انت کہ آوانی ہرچی مطالبات ہست، مطالباتاں قبول کنت۔ روچا کہ ٹاؤن والا ہڑتال کتنت، اے پورا بازار کچرے ڈیرے جوڑ بوتہ۔ شہ حکام بالا ہم گزارش انت کہ ہمے ٹاؤن والانی ہرچی جائز مطالبات انت، اشانا پورا کنت تاکہ وتی صفائی کاروبار پدا شروع کننت۔ کس نصف ایمان انت۔ اور مروچی باند کس شمارا معلوم انت دفتان حالت کہ شہ کچرا پر انت۔ اور ہمے چے ہمیش انت درخواست شہ حکام بالا ہے کہ صفائی سرا باز خیال کنن اور دفتان حالت کس باز خراب انت صفائی لحاظ۔ یہ ہمے تفتان شہر تقریباً شہ حکام بالان ہمے اپیل انت کہ یہ کجام کی صفائی خاکروب انت، ایشانی جائز مطالبات ہم پورا کننت۔ ہمے شہر ءِ حالت بالکل یک کچرہ دان ءِ وڑا انت۔ ادا فارنر مخلوق کاینت، انٹرنیشنل شہر ءِ، انٹرنیشنل انت، راہگزار ادا مخلوق کاینت، گندنت ہمے حالت صفائی انکہ ابتر انت کہ بالکل شہر یک کچرہ دانے جوڑ بوتہ۔ لہذا حکام بالان ہمے ہمے اپیل انت کہ ایشانی جائز مطالباتاں پورا کننت اور ایشان کار گرنت۔ ہمے شہر تقریباً روڈ مچ نالی منظر پیش کننت اور کچرہ دان منظر پیش کننت۔ شہر کے مختلف علاقے کچرا کنڈی میں تبدیل ہو گئے ہیں۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے شہریوں نے صوبائی حکومت سے اپیل کی ہے کہ وہ ملازمین کے جائز مطالبات کا جائزہ لے کر قبول کیے جائیں تاکہ شہر کی خوبصورتی بحال ہو سکے۔ وش نیوز، تفتان۔